ڀلا ڀلا جوتا ۽ سڀني کان ڀلا جوتا هن مارڪيٽ ۾ توهان کي اهڙا جوتا نه ملندا جهڙا هن دڪان تي اويليبل موجود آهن ڏسو ننڍن ٻارن جا جوتا ۽ ننڍا جوتا وڏا جوتا ۽ اهڙا اهڙا جوتا اسان جو دوست هتي رکي ويٺو آهي جنهن سگهري کي وٺڻا هجن ته باقاعده هتي هلڪا جوتا آهن جيئن لڳي ته وري اثر به نه ڪري انهي جي ڪري مان منهنجو به سڀني گذارش آهي سڀني دوستن کي گذارش آهي ته پروپرائيٽر محمد عرفان رستماڻي ۽ جوهي شهر واهي پانڌي روڊ سان دڪان اويليبل موجود آهي جنهن ڀاء کي جوتا کپن ڀاء رعايت توهان کي ڪونه ڏيندو اهو مدد لاء ڏيندو بلڪل ڏيندو ۽ جيڪو منهنجو نالو وٺي هتي جوتا وٺندو انهي کي 10% رعايت منهنجي طرفان ٿيندي پنهنجي چينل جي طرفان سو جيڪي به دوست هتي اچو ۽ منهنجو نالو منهنجي چينل جو نالو وٺي اچي هتي پهچندو توهان کي 10% با رعايت ملندي ٺيڪ آ منهنجا دوستو. منهنجا دوستو منهنجا ڀائرو بزرگو اسان هينئر هڪڙي دڪان ۾ موجود آهيون جنهن ۾ جوتا جنهن به دوست کي ننڍا جوتا کپن وڏا جوتا کپن باٽا جا کپن ايرو سافٽ جا کپن ۽ جهڙا به توهان کي چپل کپن با رائت دستياب آهن جيڪو ڀاء اچي هڪڙي جوڙي وٺي ۽ اڌ جوڙي فري آ هي اسان جو پيارو ڀاء آهي هي منهنجا جوتا ڏسو توهان سهڻا جوتا ڀلا جوتا هلڪا جوتا جو اسان جهڙن کي سگهرن کي لڳن ته اثر نه ڪرن معنيٰ اهڙا ڀلا جوتا ۽ اسان جا پيارو ڀاء رکيو ويٺو آ هي ڏسو منهنجا دوستو ڀائرو توهان کي جنهن کي به جوتا کپن هي اسان جوهي شهر ۾ موجود آهيون پروپرائيٽر عرفان علي رستماڻي ادا هلي تون پنهنجو ٻوٿ ڏيکار جيئن دوست اچن تنهنجي دڪان تي ۽ توکان جوتا وٺن هي اسان جو پيارو ڀاء آهي جنهن جو دڪان آهي سائين وڏي مهرباني مان پهرين ايڊورٽائيز ڪري وٺان سائين هن ادي مونکي ايڊورٽائيز جا پئسا ڪونه ڏنا آهن صرف چانهه پياري وڏي مهرباني ننڍڙا جوتا سائين وڏا جوتا ايرو سافٽ جا جوتا ۽ جهڙا به جوتا توهان کي کپن ننڍا کپن وڏا کپن توهان کي اويليبل موجود کپن ۽ ريٽ به صفا وڌيڪ هو منهنجو ته سوري سڀني کان گهٽ سڀني کان گهٽ اڌ کان اڌ گهٽ ٻيا ڏيندا 500 ۾ هي ڏيندو 800 ۾ منهنجو ته ڏيندو 300 ۾ صفا گهٽ ريٽ ۽ جيڪي به دوست هتي اچن ۽ باقاعده جوتا هي آهي موجود واهي پانڌي روڊ جوهي ۾ هن ۾ ڀلا ڀلا جوتا آهن ننڍڙي ٻارن جا به جوتا آهن هي ڏسي سگهو ٿا توهان ۽ ٻار آهي ته دستياب آهن منهنجا دوستو منهنجا ڀائرو منهنجا بزرگو ننڍا اچو وڏا اچو هيڏانهن جوتا وٺو هي ڏسو هي ٿيلهيون ڀريون پيون آهن هي ڏسو منهنجا دوستو ڀائرو هي ليلون جا چپل آهن بلڪل سستا ۽ توهان اچو اچو منهنجا ڀائرو دير نه ڪيو جلدي جلدي جوتن ۾ پير پايو پيرن ۾ جوتا پايو ۽ نه ته وري ڪنڊا لڳندا ڪنڊا لڳندا وري نقصان ٿيندو نقصان ٿيندو وري توهان ڊاڪٽر ڏي ويندو ڊاڪٽر ڏي ويندو توهان فيس ڏيندو فيس ڏيندو وري ڊاڪٽر توهان کي ڊبل پئسا ٻڌائيندا ڇا جي ڪري هڪڙي ڪنڊي جي ڪري ڪنڊو انهي جي ڪري لڳندو توهان کي جوتو پاتل نه هوندو جي منهنجا دوستو ڀائرو توهان اگر جوتو پاتو پير ۾ توهان کي ڪنڊو نه لڳندو جي ڪنڊو نه لڳندو توهان ڊاڪٽر وٽ نه ويندو ڊاڪٽر وٽ نه ويندو توهان فيس ڪونه ڏيندو فيس معاف ۽ منهنجا دوستو ڀائرو بزرگو دير نه ڪيو جلدي جلدي اچو جلدي جلدي اچو دير نه ڪيو.